بسم الله الرحمن الرحيم. قناي بوز سيري أسرار ينواسيخ وبولي موش حار الشاي سيار چنوكا زارت كولي سلاي مزوهد تستا سري غسيو شهنشا رنداي چوك مرت يقجا گندن غس قرد سولي قناي بوز سيري أسرار ينواسيخ وبولي كلام شمس فقير رحمة الله عليه مقدس كلام تهند بهرال يش بدن أعرفن هز كات يمزن الله تعالى هن سبصارة جاسن أتاكرم يمزن إثس كلام سهكن وضاحت كريت تماي ثورا يم يا أك برسن تايو أت بتر نظر شيء تتم مطابق كارب توهي دوستن سيد كات كي توهي تيغسو أمك كيف فهيد ميالون شمس صابن دبن بوز سا قانو سيري اسرار اسرار دې کومس باندې چې کومس دبن چې سي شي اسرار ګومت انيکو يعني يش سو سيري مخ سي پت اسرار غسي تمره يي نه پچ قرار کې بوز سا يي سير پنيو قانو ګور دې کوئی باندې قانو بوز سيري اسرار ينه واسه ګوبلي وبول مطلب زن ګو يت نسي يو هي نيك ينه زه دل اسي بي سايد دل جوړ اسي وبول مبن کې مے وہ چار شاہ سیار چھنو کانزار تکھولی یعنی فسما وجہ اللہ یا ونہن اقرب من حبل الورید یہ آیت ونت کہ یپر سے نظر دیکھ تپری میں بوئت ذات پاک حضرت اللہ جل شانہ بیان کرمت سورہ بقرہ سندر تبھی ون پت ونہن اقرب من حبل الورید کہ باس سے شہرہ گو کھوت نزدیک تی ونن شمس صاحب دپن میں ہسا وہ چار شاہی چنو کان زار تہ خالی کان زار چن خالی انج نور ورائی یہ اللہ پاک پان تہ بیان کرن کہ زمین آسمان من میون نور فعلت تو ہر کان زر زرات ہسا مین ذکر کرن تو کرن تہ بلا شک یہ تہ دنیا من یہ اللہ تعالیٰ سن ذکر من محو آسان راتس چرند پرند زمین و آسمان یہ تہ کی پود کر مگر انسان چمی بے خبر امس امش پائی خود انسان چھان پان اللہ تعالیٰ سن ذکر مز چلان مگر پان بے خبر امس نائی بہرحال شاید پہ بیا بحض تو ات مز ووم دن سلائے مز وحدتس تھا سرے گھو شہنشاہ سہسا وچین اتی ونہن اقرب من حبل الورید شہنشاہ امس ون رندائی چھ مرد یکجا اگر ہسا ٹھہ چھک مرد پز پہ مردان کھین رگ چی مز تل سا مار یہ کوٹے اکی سات یعنی کار یت نفسس جناز سرسے سو نفسن یہ سری ترت یہ کوٹے اکی سات رند یہ مرد یکجا یہ کوٹے مر گندن گس خورد سری کت کٹ لکٹ شر سند پہ لکٹ شر چھ پہ بے پروا ہر کن چیز نش امس یہ غمہ پریشانی آن کی ہر کن چیز نش یہ پاک آن خورد و لکٹ شرس گندن گس خورد سری یت یہ نبر درو لٹکی لٹس گند امس پائے گھر شا کی نا کی کہین یہ کنی سنان نہ گانڈن نہ چاون کہین یا بدل کی کام توے ون شر تو بادشاہ آن ہوئی مزاجن بادشاہ مانے زن گو عرف یہ زن عرف بلاس شرس تمس ہسا آن ہوئی مزاج شر تو آن یم نش بے پروا عرف تو آن یم نش بے پروا ون عرفس پروا آن مگر بدل پا یت کن تمس آن کی دنیا یہ پروا تمس نش آن نہ مگر ہت کن تمس ہت کن سہ آن احساس خزانہ عرف خزان لولک احساس سخاوت محبت پور خزان اس تمس اللہ تعالیٰ عطا کر مگر دنیا اعتبار سہ بے پروا آن شر سند پا تو بہرحال دو بوز خدا بندی کریم اس تر دولتس از مز اس تچھو روحک بہار اس اس من اللہ تعالیٰ پوشید کورمت خدا بندی کریم اے دل بدلاون والی سانہ مالک بدلا دنو سن دل پھر تو یہ راہ مستقیمس کن پن ام قدرت ست پن ام عظمت سے چی ربوبیت چی سخی چھن کان کر تو سخاوت بدلا دو سن دل کر تو سان دلن پن لول تو محبت عطا بے عشق رسول صلی اللہ علیہ وسلم عطا آمین ثم آمین فی امان اللہ.